موت لو ما أنت نخافت زلنا مدرخ أو تجري فولي مدرخ أيو ترانا إتوت بتأخذ مدرخ زي كونس تجري كافتي قلت موازن له ناي إيكونومي قلولاو ناي كبان عصوان أطلع وشتاوي عقمتها ناي وشتاوي عقمتها صقمن كل فنس إحنا عسنا خلنا نوصل له مدرخ هنا نجي متزلنا مالتي إذا مدرخ زي ترانا يكشم الكاوي كونن زلونا وشتاوي صقمات بملؤهم فتحنا ناب عرسنا نخلو المدرخ نساقر له زلنا عرفت لزخونه أو مدرخ زي بزبيلو كله لقارينا كل من قصر حتنيا كله توتنا كمدرخ ناي كل نباراي قبئي مالتي ناي كل نباراي قبئي كل نباراي مالت من قصر حتنياون أو زعلت بعلوان أيو نقدايون أو زعلت بعلوان أيو كل انتقالات أو تقرأ زلوا بملو ناي زعلت بعلوان أيو كل نباراي بقطع يخم تزواري ناي زعلت بعلوان أيو قبر زي خفل زي جاي اللي مالتي بجيبلنا قال طريقتات أو كيف لها تمانا بقبر بيلنا سفحت سرحت الناس رحنا وزيناينا سان عقمون زي سرحنا يوم قلتات اللو تم زي سرحنا يوم قلتات عقمنا أنا خيرنا أسألك نمالهم تم دا سرحنا أنا حق أنا خيرنا نسألك أنا خير بزقبر من قدينا نخيد زلنا مالتي إنا نخيد زلنا نحنا بزحات زي ما أنا يوم نايسنا يوم محتار قلتات اللو نايسنا يوم محتار صقبات خيرهم زقصلو زمنا يسنا محتار خوينا قلتات خوينا زقصل زلو وانا مشتر ناي عقمنا ناي من أس قد أي مالتي سلزي عقمنا أنا خيرنا بمولهم تمنا يسنا محتار قلتات قال يوم أو حتى الجزية زفتحوا قال يوم أما أخلا الجزية زفتحوا قال يوم كعبنا وح الجزية زفتحوا مس عقمنا قلنا عقمتاتنا خا قلنا أنا خيرنا نام عولا ناخذ العد نتفتيرنا سنا محتار قون دفتحنا ينقصلنا مالتي سلزي نزل سنا محتار ناي حزب صقبات نفتح ناي تجري ناي داقم حوية اللمعات نمرقاز إنا لما عنتي بعلي ناي أتوت متأخر مدرسة خفت لنا مو نزي ناي أتوت مخفت مدرسة دقيمة نزي بعلزي أخبركم قبري كافسنا كحامل حدا جميرنا قبنا أيو كنكفلينا لكم ترخيكم أبب بكاف ساعات 10 تخلت جميركم ترحيسكم كتكفلوا تزجاجهم زلهم نقادو بسمين بسم كفلا ختم حاولتن ونكو على حمص أخوم إلى بتحتنا أنا نقبلكم زلنا مالتي سلزي كلنا قارينا ساعة حملة 3 عصرت حدش إحنا قارين لنا زخف لختمة كعصرت حدش إحنا قارين بمدة صراحة من قصتي أو زخف لختمة زي كأتو زقبو أرشي شديش مئتين 6 مليون أنا أكبر لنا زعمت المنامات شديش 6 مليون شديش 6 مليون نتعالى لوش تاوز أجمعنا يفتح لنا أي مالته يكونن قلنا جمرمو قلني عقبتها نفترة لو نخل تكالات عندها فترنا عقمنا فترنا بقصالي كأول لعن قصل العدن فترنا سلزي شديش 100 مليون كاوش تاتاوي نايل معات أتوت حمش 6 مليون كعبيت مزجاجة بدمر حدا بليون أكيمنا كفلا ختمنا أو كل التجراي نايو على استواء تجبر منقست كل التجراي زجور زل ربرو وشتاو عامنا معاي نايو على استواء نجبرنا وزي ترخينا زلنا دقيمنا زي خمزة توهمنا زل مدة كمن الساخعو العلم أمنا تلني دقيمنا كعمس أخوم وكعترا خبنا خيب جلي لأن يلي كبر ما قص سماتنا تجراي تسعر دحين حضراتكم زخبركم محبر حساب نقدي زخبركم عمر عرحة سمويا كفل ختم حاولتي زخبركم عندما تجايش كل جزء عمت حمل حدا قبري نمخفال عمل لا تجراي زبسرلون محبر حساب نقدي بدليته بفقادو قبر نمخفال زجمرلون علاتيو سلازي انكو عنا بزعلات زي عبصحكم قبل فتو بمغصال كل جزء ببعمته محبر السب نقدي نمنجست زخاف لا جبري
ካብቲ ካልእ ግዜ ካብቲ ቅድም ኢሉ ዝነበረ ብፍላይ ካብቲ ቅድሚ ኩናት ዝነበረ ሎሚ እንኸፍሎ ግብሪ ዝተፈለየ እዩ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ተኣውጅሉ ኩሉ ነገሩ ፀኒቱ ኩሉ ነገሩ ተወሪሩ ዓኒ እዩ ነዚ ዕንወት እዚ ንምሕዋይ ሰላም ንምርግጋፅ ዝበፅሖ ገበን ፍትሒ ንምርግጋፅ ዝተወረረ ልኡላውነቱ ንምምላስ ዝተመዛበለ ህዝቡ ናብ መረበቱ ንምምላስ ተሓሲቡ ስምምዕ ፕሪቶርያ ተፈሪሙ ዝሓለፉ ከባቢ 4 ዓመታት 3 ዓመትን መንፈቕን ወይ ልዕሊኡ ዝኸውን ተስፋ ጌርና እናተፀበና ኢና ፀኒሕና ተኾነ ግን ብመስርሕ ስምምዕ ሰላም ወይ ብመስርሕ ስምምዕ ፕሪቶርያ እቲ ዝተፀበናዮ ነገር ክኸውን ኣይከኣለን መንግስቲ ኢትዮጵያ ነቲ ስምምዕ ኣፍሪሱ ህዝቢ ትግራይ ብዳግም ክባን ዕፅዋን ክደቅቕ ብመድልዎ ኢትዮጵያ ብዙሕ ጉድኣት ክበፅሖ ካብኡ ሓሊፉ እውን ናብ ካሊእ ኩናት ከእትዎ ኣብ ካሊእ ርብርብ ዘለሉ እዋን ኢና ዘለና ስለዚ ህዝቢ ትግራይ ብሰዓት እዚ ካብ ፌደራል ክረኽቦ ዝግባእ በጀት የብሉን ህዝቢ ትግራይ ብሰዓት እዚ ነዳዲ ይረክብን ካብዚ ተበጊሱ ጥዕና ትካላትና ኣብያተ ትምህርትና ማሕበራዊ ኢኮኖሚና ኣብ ከቢድ ፀገም እዩ ዘሎ ስለዚ እዚ እንታይ እዩ ዘርእየካ ህዝቢ ትግራይ ኩሉ ነገር ባሕር ሰምርኮሳ ባዕሉ ተሰኪምዎ ነቲ ኩነታት ክሳገር ኣብ ዘገድድ ኩነታት ኢና ዘለና ስለዚ ኣብዚ እዋን እዚ ዝኽፈል ግብሪ ኣብ ካሊእ እዋን ይኽፈል ካብ ዝነበረ ግብሪ ብዝበለፀ ትርጉም ኣለዎ ንዑ እዩ ናይ ለም ዘበን ምኽፋል ግብሪ ዝምልከት ግብሪ ንሕውየትን ዳግመ ህንፀትን ብዝብል መሪሕ ቴማ ኣብ መላእ ትግራይ ዝኽፈት ዘሎ ምሕዋይን ዳግመ ህንፀትን ጥራሕ ዘይኮነስ ብሄራዊ መኸተ እውን ኣብ ባዕልና እዩ ዘሎ ህዝቢ ትግራይ ንሰላም ተማሕፂኑ ነዊሕ እዋን ሰላም ክረክብ ተስፋ ክረክብ እናሰርሐ እዩ ፀኒሑ ተኾነ ግን ከምቲ ክብሎ ዝፈተንኩ መንግስቲ ኢትዮጵያ ንሰላም ተሓሲሙ ህዝቢ ትግራይ የድቅቆ እዩ ዘሎ ስለዚ ሰላም እውን ክመፅእ እንተኮይኑ ውሽጣዊ ዓቕሚ የድልየና ንሰላም ተሓሲሙ ካብኡ ንላዕሊ ዝኸይድ ተኮይኑ እውን ህዝቢ ትግራይ መኪቱ ክወፅእ ዓቕሚ የድልዮ ዓቕሚ ማለት ልዕሊ ኩሉ ኢኮኖሚ እዩ ኢኮኖሚያዊ ዓቕምኻ ፋይናንሳዊ ዓቕምኻ እንድሕር ዘይተጠናኺሩ ብቐሊሉ ኢኻ ትስበር ስለዚ ፀላእትና ከይተኮሱ ክቐትሉና ፀላእትና ከይተኮሱ ከድቅቁና ከድክሙና ዓሊሞም ይሰርሑ ስለ ዘለው ንሕና ከዓ ብሄራዊ ሓድነትና ሓሊና ካብ ትርከብ ንእሽተይ ሃፍቲ ናብ ሓደ ማእኸል ብግብሪ መልክዕ ኣተኣኻኺብና ሕውየትን በቲ ሓደ ገፅ ሕውየትናን ዳግመ ህንፀትናን ክንረጋገፅ በቲ ካሊእ ገፅ ከዓ ብሄራዊ መኸተና ዓንዲ ረኺቡ ሕቆ ረኺቡ ከም ዘይንቁርጠም ንምርግጋፅ ዘኽእለና ዓቕሚ ክንረክብ ሓቢርካ ምስራሕ የድሊ ሎሚ ግብሪ ይኮነን ክበሃል ዘለዎ ሎሚ ደም ህዝቢ ትግራይ እዩ ሎሚ ዝኽፈል ግብሪ ህዝቢ ትግራይ ንምድሓን ዝትከል ኢንፊዥን እዩ ምክንያቱ ኣብ ብጣዕሚ ከቢድ ኩነታት ኢና ዘለና ናይ መንግስቲ ሰራሕተኛ ምሃያ ንምኽፋል ከመይ ዝበለ ፀገም ከም ዘጋጥም ዘሎ ኣብ በብክፍለ ከተምኡ ዘለኹም መመራርሓ ትፈልጥዎ ኣብ ላዕሊ ዘለኹም ኣብዚ መድረኽ ዝተሳተፍኩም መመራርሓ ትፈልጥዎ ህዝቢ ትግራይ ባዕሉ ይፈልጦ ሰራሕተኛታት መንግስቲ እውን ትፈልጥዎ ከም ገሌልካ ተለቃቂሕካ 40% 50% ኢልካ ናይ ሓደ ወርሒ ትኸፍል ኣብኡ ከለኻ ካሊእ ወርሒ ተርክበካ እታ ካሊእ ወርሒ ከይተኸፈለት ተደራቢት ካሊእ ወርሒ ተርክበካ መንግስቲ ሰራሕተኛ ዝበዝሕ ገዛ ክራይ ዝነብር ደቁ ከፊሉ ዘምህር ናይ ሓንቲ ደመወዝ ወይ ናይ ክልተ ሰብ ደመወዝ ንብዙሕ ቤተሰብ ትሽከም እያ ስለዚ ከምዚ ዝበለ ፀገም እዩ ዘሎ ኣብያተ ትምህርትና ኣብ ብጣዕሚ ከቢድ ፀገም ኣለዋ ትካላት ጥዕናና ብጣዕሚ ከቢድ ፀገም ኣሎ ይትረፍ ካሊእ መሰረተ ልምዓት ክሰርሕ ማሕበራዊ ጉዳያት እውን እቲ ህይወት እውን ንምምራሕ ከቢድ ኮይኑ ኣሎ ትግራይ ኣብ ሰዓት እዚ ስለዚ ማሕበረሰብ ንግዲ ካሊእ እዋን ይኽፈል ካብ ዝነበረ ግብሪ ዝበለፀ ትርጉም ብምሃብ ኩሉ ተነቃቂሑ ብነፃ ፍቃዱ እዚ ሎማዓንቲ ዝኽፈት ዘሎ ግብሪ ናይ ምኽፋል ስነ ስርዓት ባዕሉ ብዘይ መራሒ ባዕሉ ተላዓኢሉ ዓዱ ንምድሓን
يخفل كم زول حاسيبو قبو خفصم كم زخل منم زتراتر نجار يلن إذا كلنا نحلفو زلنا عصبوتات برقص أجنات كحلة فيه كاب كلتشن عسرتن بزخف أخا كاب كلتشن عسر سلستن جنبيرنا أبد عم خبير زخون خونتات ينازل لنا زي معرف زي منم ترى يقولون كسجاريو تسجيرو صباح تجراي أبرخة خطركبيا تجراي تركبلو برخة زرقاقز جن بوشت أو عقمتاتنا أيو بعلنا أين خن جورن دخل لومي أو عالم فتحيلن جونوسايدز فتسمل كخر هرال كاي خيلن كنا يلوم زعنونا كحوينا يكونون كنا يلوم زعنونا كهانسونا يكونون فتح خر رقاقزولنا يكونون كم زين تسجيرهم نحوارو كقبرنا حاسبهم يوم كم جيرمو سلازي نحنا بفتح سلنا أمن بديمقراطية سلنا أمن سبعة ونزل له حزب سلازخنا حدا نجار طفات مستفاد سما بخالي ملقعو كحاسي يزبل أمنات حزنا أنا نقدميت نخيد تم بزمانو حزب تجراين متفاء استلعلو صلاة جن حنصاب أو كرمتم مسكر كروان حزب تجراي نحسيها يبلومن زي بزقباء مرداء يدلي نزي تردينا كالي ممارس يلن كالي مواصع يلن كابدق كركب زخل نجار يلن نحنا بعلنا تناخيرنا وشتاو عقمتاتنا هاني صنات رحنا بدينا خنوص نخل مدحنا عرس مركوسا ايلنا كنت سيغبا عرس مركوسا اب كله اب ايكونومي اب محبراوي اب بوليتيكا اب صطتا اب كل عقمتاتنا بعلنا تكنولوجينا كاوشتي زي كاي كاليو حزب تግራይ يخول ايو ببزمنو زمصو صገማት وشتاو حدنتو حليو اب عرس مركوسا خوينو بديهن سعيرن وصي حزب تግራይ كابتم كالوت اوانات زنبرو ببزمنو زنبرو صገማት ابز حزبكو ابز معرف ابز لنالو معرفكو كابتم زحلفو عمتات حز زخبد يكونن هذه كالي معرفيو 360 دغري تخبيبنا اب صوا وديقنا حزب تግራይ حدنتو حليو مكيتو ابز درجه زي بصحيو كابتو زحلفه زخبد يكونن اب قدمينا زلو ازي كنوصو نخلينا ازي نموصا جن وشتاو عقمتاتنا بجبر يكون بخالي منقد خنطنا خري يقبأنا وشتاو عقمتات كام تنخار مالت ناو كينات تهنديد كام تاو مالت يكونن كينات ذات الرفون وشتاو عقم كام تنخار سلا زخونه سلام نممصا وشتاو عقم خا يزمصو لمين كا تمهليل كا تمحصين كا ابز خونه عالم ابز خونه عدي ابز اوان زي بفلاي زلنا له زمن سلامون يوهاب سلامون كتمص انت خوينكا كم زي تقرطم كرغاغصلون صلاتخا زوم حزب زيهم قطيمكا ايواصان بسلاماو منقد طرحينا خنفتحو نخيل زغبا إلهم كامن لهم نسون ممصا خا وشتاو عقمتات كتانصلكا ابز عالم زيا ابز اوان زي سلام يكون لمعات يكون كالي يكون زمص وشتاو عقم استهنص وشتاو عقمي سلازي وشتاو عقمنا نمهنا صاب نغبرو زلنا ربرب محبرسب نقد تግራይ كساب حزي نمخته تسكيمو ناي حبرتسبنا ناي حزبنا صقم تسكيمو ناي تمزابلتنا صقم تسكيمو كل ነገር كيلو ابز درجه زي بصحيو ابز وان زي ون زلو صقمات بزغبا نرداينا ابلع عدا تدراريبو كومباوند انترست كخفل بخوينا زعانو استورر خافتو بزين حسيا خافتو تحرجو خفل كم استفردو نفلطينا زي انتاي زرينا صلات حزب تግራይ بزين حسيا نخلو ነገር ከድቅዎ ከምስተስኡ ስለዚህ እዚ ጉዳይ እዚ ብዝግባእ ተረዲኻ ንቅድሚት ንምኻድ ጥራሕ መማረፂና ንቅድሚት ምኻድ ምዃኑ ዘርኤና እዩ ስለዚህ ኣብ ኩሎም ዓውድታት ዘሎ ኣብ ማሕበረሰብ ንግዲ ኣብ ሓረስታይ ኣብ ትምህርቲ ኣብ ሕርሻ ኣብ ጥዕና ኣብ ኩሉ ኣብ ከተማ ኣብ ገጠር ኩሎም ነገራት ክደራረቡና ዝደልዩ ዘለው ከድቅኡና ስለሉ ዝደልዩ እዮም ስለዚህ ንሕና ከምዘይ እንደቅቕ زغبرنا غيرنا سريحنا تحغاغيزنا كم نوص كنرغاغص يغبا كابتوم نرغاغصلهم عودታት ሓደ خا بقى استرخبت ነገር مس حبرتسبካ تخافيل كان منبار مسرح يغبر ማለት ግብር ማለት ስለስተረፈካ
ስለ ዓቢ ትርፊ ስለ ዘለካ ዝኽፈል ጥራሕ ኣይኮነን ንእሽተይ ሰሪሕኻ እታ ዝረኸብካያ ንእሽተይ ትርፊ ምስ ህዝቢ ምስ መንግስቲ ተኻፊልካ ሰላምካ ንምሕላው መሰረተ ልምዓትካ ንምርግጋጽ ህልውናኻን ድሕንነትካን ንምርግጋጽ ዝግበር ኮንትሪቢሽን ዝግበር ብጽሒት እዩ ስለዚ ብፍላይ ኣብ ዘመን እዚ ብፍላይ ኣብ እዋን እዚ ቀንዲ ተልእኾ መንግስቲ ትግራይ ህልውና ድሕንነት ልኡላውነትን መሰረተ ውሳነን ህዝቢ ትግራይ ምርግጋጽ እዩ እዚ ከዓ እዚኣ ንምርግጋጽ እዛ ጉዳይ እዚኣ ንምርግጋጽ ከዓ ውሽጣዊ ዓቕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ሎሚ ዝኸፍላ ዘለኹ ግብሪ ህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምትራፍ ንምድሓን ኣብ ዝግበር ዘሎ ቃልሲ ብጽሒት ምብርካት እያ ብዝብል መንፈስ ግቡእ ክፍጽም ማሕበረሰብ ንግዲ ጻውዒተይ የቕርብ እዚ ጻውዒት እዚ ብምቕራብስ ሓድሽ ነገር ንምፍጣር ኣይኮነን ንምዝኽኻር እምበር ካልእ ነገር ንምፍጣር ኣይኮነን ማሕበረሰብ ንግዲ ትግራይ እንታይ ከም ዝገብር ዝፈልጥ እዩ ኣብዚ እዋን እዚ እውን ዝበለጸ ሓላፍነት ከም ዝተሰከመ ዝርዳእ ማሕበረሰብ ንግዲ እዩ ዘለና ስለዚ በዚ እዋን እዚ ኣብዚ ክፍለ ከተማ በዚ ዕለት እዚ ተረኺበ መልእኽቲ ክሕልፍ ስለ ዝተፈቐደለይ እናመስገንኩ ክብርን ሞገስን ንስዋዕትና የቕንየለይ ትሕዝቶታት ሚድያ ወይን ስለ እትከታተሉ ነመስገን በብእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ኩሉ ሃናጺት ትብልዎ ርእይቶኹም ክንቕበል ኢና ሚድያ ወይን